जेके दोस्त मोहब्बत सां वेठा आहियो, मां अवां सभिनी दोस्तनि खे गुज़ारिश करियां थो त तव्हां सभई बआवाज़ बुलंद दिल जे मोहब्बत सां मदीने जे साईं ते दुरूद शरीफ पढ़ो। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। बिरादरान इस्लाम, अजीज़ान मुकर्रम, मौजा मुख्तरम दोस्तों, भाइरों ए बुजुर्गों, नसीराबाद शहर में सालाना दीनी इज्तिमा जैके ज़िक्र मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम कॉन्फ्रेंस जे उन्वान सां मुअन्वन कयो वियो है। हिन दीनी इज्तिमा में तव्हां असां सभई पंहिंजे रब करीम खे राज़ी करण जी नीयत सां गॾु थिया आहियूं। दुआ है त शल अल्लाह सी तव्हां असां सभिनी जी हाज़िरी मंज़ूर व मक़बूल फरमाए। जलसे कराइण वारनि खे पहिरीं गुज़ारिश इहा आहे त जलसो चङी मौसम में कराइनि, जो ॿुधण वारा बि आराम सां ॿुधनि, ॻाल्हाइण वारा बि आराम सां ॻाल्हाइनि। जून जुलाई में जलसो करण के इम्तिहान खां घटि कोन्हे। मुझे उम्मीद है त जलसे जा मुंतज़िम मुंहिंजी इन गुज़ारिश ते ज़रूर सोचींदा ऐं वीचारींदा। मां कोशिश कंदुसि त पंहिंजी गुफ्तगू खे जेतिरो मुख़्तसर करे सघां ओतिरो मुख़्तसर कयां। तव्हां दुआ कयो त अल्लाह से मूंखां जेको चवराए हक़ ऐं सच चवराए, अल्लाह से तव्हां असां सभिनी खे हक़ ऐं सच जे ॿुधण, सम्झण ऐं अमल करण जी तौफ़ीक़ अता फरमाए। असां जो ईमान आहे ऐं इहो हर कलमे पढ़ण वारे मुसलमान जो ईमान आहे त दुनिया जो जहान आरज़ी आहे। जेको आयो आहे सो वेंदो, जेको ॼायो आहे सो मरंदो, जेको ठहियो आहे सो रहंदो। दुनिया जो जहान हिकिड़ो मुसाफ़िर खानो आहे। जेके कल हुआ उहे अॼु कोन्हनि, जेके अॼु आहिनि उहे सुभाणे कोन हूंदा। कोई आता है कोई जाता है दुनिया के इस मैखाने में, कोई आता है कोई जाता है दुनिया के इस मैखाने में, साकी की इनायत जारी है मेहमान बदलते रहते हैं। असांजो ईमान आहे त असुल जहान अॻिते आहे ऐं जेको असां हिते पोखींदासीं उहो लुड़ंदासीं। जेकॾहिं चङाइनि जी पोख पोखींदासीं त नतीजो भलो मिलंदो, पर जेकॾहिं बुराइनि जी पोख पोखींदासीं त ॾुखिया थींदासीं। हिन जलसनि जो मतिलबु इहो आहे त असां अल्लाह ऐं अल्लाह जे रसूल जूं ॻाल्हियूं ॿुधूं, पंहिंजो पाण खे बदिलायूं, दीन जे दग ते, क़ुरान जे दग ते, सुन्नत जे दग ते, रसूल जे दग ते, सिरात मुस्तकीम ते हलण जी कोशिश कयूं त जीअं रुठ
उठल रब पर्ची पर आलिमन जूं ॻाल्हियूं दीन वारनि जूं ॻाल्हियूं चङनि भरनि हमराहनि खे अजीब लॻनि थियूं ऐं चङा भला माण्हू उनखे मज़ाक था सम्झनि तव्हांजे मार्केट में अब असां फिलहाल वेही रहो मौलाना हाली वेही रहो जॾहिं ज़रूरत पवंदी मां तव्हांखे चवंदुसि तव्हांजे मार्केट में आलिमन जो को क़दुर कोन्हे पर मां कसम सां चवां थो त अल्लाह जी मार्केट में आलिमन जो वॾो क़दुर आहे हुजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जन पंहिंजे घर मुबारक खां निकिता साईं जन ॾिठो त साईं जन जो हिकिड़ो सहाबी मज़दूरी करे पियो साईं जन उनखे ॾिठो उन साईं जन खे कोन ॾिठो साईं जन रस्तो तब्दील करे पोएं पासे खां आया आहिस्ता आहिस्ता पोएं पासे खां अची ॿिन्ही जहाननि जे सरदार सचो सल्लल्लाहु अलैहि वसल्लम बुलंद आवाज़ सां सल्लल्लाहु अलैहि वसल्लम साईं जन पोएं पासे खां अची पंहिंजे उन ग़रीब मज़दूर सहाबी जूं अखियूं बंद कयूं हुजूर साईं जन पंहिंजनि ग़ुलामनि सां ख़ुशतबई कंदा हुआ हिन ज़माने में त भलो पीर उहो आहे जेको 24 कलाक बूथ सुधायूं वेठो हुजे ई कोन्हे मां अल्लाह जो कसम खणी चवां थो साईं जन कॾहिं कॾहिं पंहिंजनि ग़ुलामनि सां पट ते वेही रहंदा साईं जन पंहिंजनि ग़ुलामनि सां गॾिजी मानी खाईंदा हुआ ऐं साईं जन कॾहिं कॾहिं पंहिंजनि ग़ुलामनि जी ओबर पीअंदा हुआ अल्लाह जो क़ुरान मुंहिंजे साम्हूं पियो असांजो अक़ीदो आहे त मिठड़े मोहम्मद करीम साईं खां मथे काइनात में न को ॼायो आहे न को क़यामत ताईं ॼमणो हज़रत अबू हुरैरा साईं तो फरमाए असां मुसलमान गरीब हुयासीं गुरबत जो ज़मानो हो कि कॾहिं कॾहिं ॾींहंनि जा ॾींहं असांखे मानी न मिलंदी हज़रत अबू हुरैरा साईं तो फरमाए त बुख जे करे कॾहिं कॾहिं मां बेहोश थी वेंदो हुउसि मूंखे ग़शी जा दौरा पवंदा हुआ माण्हू सम्झंदा हुआ त मूंखे मिर्गी थी आहे कि अल्लाह जो कसम मिर्गी नहीं बुख जे करे ग़शी जा दौरा पवंदा हुआ हज़रत अबू हुरैरा साईं तो फरमाए मां साईं जन जे दर ते वेठोसि हिकिड़ो शख्स आयो थाम में खीर खणी आयो साईं जन जी ख़िदमत में पेश कयईं ॿिन्ही जहाननि जे सरदार सल्लल्लाहु अलैहि वसल्लम जे ख़िदमत में अर्ज़ कयईं क़िबला मां तव्हांजे लाइ खीर आंदो आहे तव्हां क़बूल कयो साईं जन उनखे दुआ ॾिनी उहो हमरा हलियो वियो हज़रत अबू हुरैरा साईं फरमायो त मां सम्झुमि त अॼु अलाह ॿुधी खीर साईं जन खे मिलियो आहे शुक्र अबू हुरैरा तो पढ़े छो त पक त साईं जन अकेलो न पीअंदा हाणे त रमज़ान जे महीने में भली मानी असां पंहिंजे घर मोकिलींदा आहियूं बाक़ी सड़ियल मानी तव्हांजे लाइ हज़रत अबू हुरैरा साईं फरमायो ॿिन्ही जहाननि जे सरदार मूंखे सॾु कयो ऐं साईं जन फरमायो अबू हुरैरा अल्लाह महिरबानी कई आहे अल्लाह खीर मोकिलियो मां चयुमि साईं अल्लाह जा कर्म थिया हज़रत अबू हुरैरा साईं तो फरमाए साईं जन फरमायो अबू हुरैरा मां सम्झां थो तोखे तमामु घणी बुख लॻल आहे मूंखे बि ज़रूरत आहे पर अॻु में मां बि नथो पीआं अॻु में तोखे बि पीअण जी इजाज़त न आहे मुंहिंजा 70 तालिब असहाब सुफ़ा वारा सहाबी
जिन हुजूर साईं जे करे पंहिंजो अब्बो छॾियो, पंहिंजी अम्मा छॾी, पंहिंजा बचा ॿार छॾियऊं, जिन पाक पैगंबर जे दर ते देरो लॻाए, ॿिनी जहाननि जे सरदार सल्लल्लाहु अलैहि वसल्लम जन जे पाक रोज़े सां गॾु उहो थल्हो अॼु बि मौजूद आहे। वो थल्हो अॼु बि मौजूद आहे। एतिरो मथे आहे ज़मीन खां, जी स्टेज मथे आहे बस तक़रीबन एतिरो। उहे 70 ॼणा सहाबी उते रहंदा हा, साईं जन वटि क़ुरान पढ़ंदा हा, साईं जन हुनजी तरबियत कंदा हा। ॿिनी जहाननि जे सरदार फरमायो अबू हुरैरे खे, अबू हुरैरा अॻ में असहाब सुफ़ा जे इन्हनि 70 सहाबिन खे खीर प्यारे अच, पोइ मोटाए खणी अच त तूं मां गॾु पीअंदासीं। हज़रत अबू हुरैरा साईं फरमाए थो, दिलि में सोचूं त गिलास हेतिरो 70 ॼणा पीअंदा त बचंदो छा, पर हुक्म जो बंदो मां खणी वियुसि। असहाब सुफ़ा वारा सहाबी जॾहिं मूंखे ॾिठऊं, उहे बि वीचारा बुखायल हा। अबू हुरैरा छा थो खणी अचे? चई अल्लाह साईं खीर मोकिलियो। ॿिनी जहाननि जे सरदार सल्लल्लाहु अलैहि वसल्लम जन हुकुम कयो आहे त अॻ में मां तव्हांखे पियारियां। साईं जन पाण नाहे पीतो, पर साईं जन फरमायो आहे त ड्रो करे पियो। हज़रत अबू हुरैरा साईं तो फरमाए, मां हिकिड़े खे खीर ॾेई पाण चुप करे वेठुसि, तमाशो पियो ॾिसां। हिकिड़े ड्रव ते पीतो, उन ॿिए खे ॾिनो, उन टे खे आराम सां वेठा आहिनि। हिकिड़ो पी ॿिए खे थो ॾे, ॿियो हिते असां वटि माण्हू देग में घिरी था वञनि। हुजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जे सहाबन में एॾी फज़ीलत है, या पैगंबर साईं जी एॾी ज़बरदस्त सिख्या थी, या हुजूर साईं जी ज़बरदस्त तरबियत थी। हिकिड़ो पीए पियो, पी वरी ॿिए खे ॾे पियो, वरी टे खे, ईअं सभिनी खीर पीतो। जॾहिं 70 ॼणनि खीर पी, आख़िरी सहाबी मूंखे चयो, वठ अबू हुरैरा। चए थो परवरदिगार जो कसम, मां खीर ते नज़र कयमि त ढुक बि घटि कोन थियो। इहो पाक मोहम्मद करीम साईं जो मोजज़ो हो। ॾाढा चओ न सुभान अल्लाह, बुलंद आवाज़ सां चई मां खीर खणी आयुसि। साईं फरमायो अबू हुरैरा सभिनी खे प्यारे आए। आज मां सभिनी खे प्यारे आयुसि, ढो करे पीता हूं साईं, ढो करे पीता हूं। साईं फरमायो अॻ में तूं पी त पोइ मां पियां। मां चुम क़िबला अॻ में तव्हां पियो त मां पोइ पियां। साईं फरमायो न, तोखे ॾाढी बुख लॻी आहे न, अॻ में तूं पी। मां चयो क़िबला अॻ में तव्हां पियो। साईं फरमाया न, मुंहिंजो हुक्म अॻ में तूं पी। कि मां हुक्म जो बंदो, मां खीर पीतुम, पी साईं खे थां वापसि कयुमि। साईं फरमायो ॿीहर पी। चए थो मां ॿीहर पीतुम, वरी साईं खे थां ॾिनुमि। फरमायो टियों दफ़ो पी। हज़रत अबू हुरैरा जो मां टियों दफ़ो पीतुम, थां साईं खे ॾिनुमि। साईं फरमायो अञा पी। मां चयुमि हाणे बिल्कुलु न पी सघंदुसि, छो थी। 70 सहाबी असहाबे सुफ़े वारा ऐं 71 नंबर ते अबू हुरैरो। हज़रत अबू हुरैरो तो चए, मांखे परवरदिगार जो कसम, असां सभिनी जी ओभर मदीने जे मीर पाण पीती। सुभान अल्लाह। साईं खीर पीतो त खीर पूरो थी। हिते त असां वटि मुर्शिद करीम थो अचे त उन सां गॾु को मानी छांव में उन सां गॾु खाई बि नथो सघे। हुनजे खट ते को वेहे त मुरीद डंडनि सां ड्राहे रखंदसि। अरे गुस्ताख, साईं सां गॾु ॾाढ जिगरा। चङनि भलनि जायुनि ते मुर्शिद ईंदा आहिनि, उन जे लाइ अलॻि जाइ ठहियल हूंदी आहे। वरी जॾहिं मुर्शिद हलियो वेंदो आहे त हुनखे तालो हणंदा आहिनि। वरी 12 महीने मुर्शिद ईंदो त पोइ खोलींदा। अलाह सां सच थो ॻाल्हायां, ॿाहिरियूं खोड़ जायूं ॾिठियूं अथमि, पर मां सदके वञा मदीने जे साईं तां। ॾाढियां त चओ सुभान अल्लाह। ओ वो अर्श के चिराग है, मां ॾिसण थो चाहियां त मुंहिंजे पिरीअ सां कहिड़नि जो प्यार आहे। सुभान अल्लाह। जिन जो प्यार आहे मदीने जे मीर सां सुभान अल्लाह दिल सां चवनि। ओ वो अर्श के चिराग हैं, मैं उनके कदमों की धूल हूँ। वो
عرش کا چراغ ہے، میں ان کے قدموں کی دھول ہوں۔ اے زندگی گواہ رہ، اے زندگی، اے زندگی گواہ رہ، میں غلام رسول ہوں۔ اساں وٹ مٹھڑے محمد کریم جے غلامی کھا سوا ॿियो को عمل ही कोन्हे۔ سب گناہن میں گتا پیا ہوں، خدا جو قسم سجا سارا گناہن میں گتا پیا ہوں۔ دیکھو اللہ جے رحمت جو آسرو آ، جو پاک محمد کریم جے شفاعت جو آسرو۔ موچم تو حضور سائنجن کدے کدے پنجن صحابن سان خوش طبعی کندا۔ سائنجن آیا، سانجو صحابی مزدوری کرے پیو، سانجن پوئیں پاسے کھا چی انجو کیوں بند کئی یا خوش طبعی؟ ماں ایک روایت میں پڑھے تم، ایکڑی قرآنی مائی حضور پاک صلی اللہ علیہ وسلم جے خدمت میں آئی، سائنجن کے چیئیں سائن مجھے لائے دعا گھرو پوڑی ہے، ایکڑی قرآنی امر سائنجن کے عرض کیوں سائن مجھے لائے دعا گھرو تو اللہ سائن ماں کے جنت میں جائیں دے۔ جنہیں قرآنی یہ چاہیو تو حضور سائنجن فرمایو اما پوڑی ہوں جنت نمی دیوں۔ سائنجن میں جو تو قرآنی پریشان تھی گئی، چیزیں دعا گھر مجھے لائے ماں سی جنت ونا، سائنجن فرمایا اما قرآنی ہوں جنت نمی دیوں۔ پوڑی سبھا پریشان دے، سائن یہ نہ کر سائن مجھے لائے دعا گھر تو ماں جنت ونا۔ سائنجن فرمایا تو چما تھو تو پوڑی ہوں نمی دیوں نا۔ سائنجن تو جاؤں کری بس سائنجن فرمایا مجھے چاہنے جو مطلب یہ ہوا تا قرآن کے اللہ سائیں قیامت جے دہاڑے جوان کرے جنت موکلی ہوں۔ ایسا جن کی خوش طبعی ہے۔ ماں ایک روایت میں پڑھو تھم ایکڑو غریب صحابی تمام نورہ علاقے میں سائنجن کے زیارت جلائے مدینہ پاک میں آئیو، کافی نہیں ہے سائنجن کی خدمت میں رہو۔ ہانے موکلانے جو ارادو کی تا گوٹھ واپس بنا، آخری نیتے جہن نیتے واپس پہ ونجو ہکڑو ہمرا کافی ڈاچیوں اٹھ کاہے آئیو حضور سائن کی خدمت میں، ان شخص سائن جن کے عرض کیو سائن یہ ڈاچیوں اٹھ اللہ جے نالے تے کھڑی آئیو۔ سائن مجھے دعا گروہ قبول کیو، سائن جن وہ ڈاچیوں اٹھ بیت المال میں موکلیا، سائن جن انہیں جلائے دعا بھوری، وہ ہمرا حلیو بیو، وہ صحابی جو کو نورہ علاقے کھا آئے ہو، سائن جن کی خدمت میں کافی نہیں رہے ہو، اجو ہن کی واپسی ہی سائن جن کے چیں سائن آنے مجھے دعا بھی کیو، آنے ماں بوٹ تو ونیا اللہ مجھے خیر سا پہنچائے۔ سائن اج اللہ سائن وڈی مہربانی کئی کھوڑ ڈاچوں اٹھ آیا ہیں، ہکڑو اٹھ ماں کے دیندو تمہاں انہ دے چڑھی گوٹھ ونیا۔ سائنجن فرمایو اللہ جا وانا اٹھ کون دیندو میں چمیں تا ڈاچی جو پرار چمیں تا ڈاچی جو پٹ دے مرضی آتو نہیں چیزیں ماں ہی ڈاچی جو پٹ کادے کم سو اٹھ دیو نا سائنی سائن تو مرضی آتو نہیں ہاں کر یا نہ کر چمیں تا ڈاچی جو پٹ دے ٹھیک ہے بلا وہ بس یہ تو نہ ہے دیونو۔ سائنجن مرکیا ڈاڑیاں تو چو سبحان اللہ۔ اے نصیر آباد وارو جنہ مدینے جو میر مرکتو ہو تمو جو رب جنت جا سب دروازہ کھول رہے جنیدو۔ تکبیر مصطفیٰ سائنجن فرمایو اللہ جا بانا اٹھ بھی تا ڈاچی جو پٹر تھی دو اے سائنجن جو خوش تا بھائی اب آتا جو آواز نہ چھے تمہارا گال ہے تو تم گال ہے جے تمہاں بھجی بھی لوں بابا بٹن بند ہو جائے یا کھلل گال ہے تو میں لاؤڈ تو کھلو میں تواری جائے تے چلے اب آتا محبت سا بیٹھا ہو تمہاں گال ہے کابڑا بیٹھا ہو تمہاں تانجی جان چھڑیا جے کہ محبت سا بیٹھا نک تکو بھائی حد تا فضا میں بلند کر نعرہ تکبیر جمعیت المسلمین نعرہ تکبیر
سائیں جن ان صحابی جو اکھیوں بند کئی ان صحابی جان چھڑائن کی کوشش ڈاڈھی کئی پر نبی کو کیر تو جان چھڑائے سکے عام نبی کے بھی 40 مرسن کی طاقت ہوں دیا ایک روایت میں آتا عام نبی کے بھی 70 مرسن کی طاقت ہوں دیا مجھو مٹھڑو محمد کریم سائیں رگو نبی نہ ہو 1.25 لکھ نبیین جو بھی نبی ہو چاہونا سبحان اللہ سائیں کو کیر تو چھڑائے سکے انہیں صحابی چھڑانے کی کوشش ڈاڑی پر چھڑائے تو کون سکیو پر تھوڑی دیر میں انکھے مٹھڑے محمد کریم سائیں جے بدن مبارک جی خوشبو محسوس تھی حضور سنجن گالہائیں دہا تا سائنجن جے وات مبارک میں خوشبو نکرندی ہی حضور سائنجن جو پگھر مبارک خوشبو دار ہندو ہو سائنجن جے رستے سا گزرندہ ہا یہ محسوس تھی دو ہو یعنی ان رستے تے کہیں عطر جو چھنکار کیا ہو جائے مکھے چامن دے سیپ سے موتی سیپ سے موتی پتھر سے نگینہ نکلا سیپ سے موتی اور پتھر سے نگینہ نکلا اور عطر سے بڑھ کر میرے محمد کا پسینہ نکلا سائنن جو خوشبو محسوس تھا سمجھائیں تو مجھو سائیں چھڑائن وسری ویس ہانے چھا تو کرے سائیں جن جھلی بھی ڈاس ہانے چھا تو کرے ہانے پنجی پٹھی سائیں جن جے سینے سان گسائے تھو تاکہ کرنٹ ماکھے بھی لگن ڈاڑیاں تو چو سبحان اللہ سائیں جن بھی سمجھی گیا تو سنانے دیو پر تبھی سائیں جن جو اکھیوں نہ تھا کھولن سائیں جن اکھیوں بند کئی بیٹا دس مانو اچن ونجن پیا سائیں جن بی خوش طبعی کئی سائیں جن فرمایو اب مانے کے کھپائیں تو کو وٹھ دو مانو اچن ونجن پیا نا سائیں جن فرمایو مانے کے کھپائیں تو کو وٹھ دو یہ سائیں جن بی خوش طبعی انیا بے کہ مانو نگا لائیو ان صحابی پان گا لائیو سین قبلہ ان واپار میں سین کس لگندہ سائیں فرمائے میں کس چھو لگندی جسیں کو جاؤں سوڑوں تو کو اگھو تھے ساتھ دو مانو آیا سین مارکیٹ میں مجھو کیڑو اگھو تھی دو جرے ہونے این چاہیو تا سائیں جن جو اکھیوں کھولیوں سائیں جن ہونے ساں بھاکر پاتو سائیں جن ہونے صحابی کے چاہیو اللہ جبانا تو سچ تو چاہے تا دنیا جے مارکیٹ میں تو جو کوئی اگھ کون ہے پر ماں محمد کریم قسم کھنی تو چاہاں تا مجھے اللہ جے مارکیٹ میں تو جو ولو اگھ نصیر آباد وارو اج تہر جے مارکیٹ میں عالمن صالحن بزرگن اللہ وارن دیندارن جو کوئی اگھ کون ہے پر ماں کے پروردگار جو قسم اللہ جے مارکیٹ میں انہن جو ولو اگھ سائن پاجی سری زندگی غربت میں گزاری مسکینی میں سائن پیسہ گب کنہان تو سائن گھومرو مالدار کوئی نہ ہو جائے سائن کے بنگلن ٹھہرائن جو کوئی شوق کو نہ ہو سائن بنگلہ ٹھہرائن ہاں تو ہک سر سونا جی ہنائن اللہ جو قسم سائن کی زندگی کیے گزری اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ تھی فرمائے تو 40 ہڈی ہے مٹھڑے محمد کریم جے گھر میں چلہ نبرندی 40 ہڈی ہے ایک کھار ککھائی سائن پانی چکو پی چلی تھا سائن جے گھر جا بہاتی کھار ککھائی پانی پی چلی تھا 40 ہڈی ہیں اج ہن زمانے دا مسلمان اساں پیسن جے کرے چھتا تھی پیائیں ہن زمانے میں پیسن اساں کے اندھو کرے چھڑیو
بلی جہان کے سردار جو فرمان بود مدینے جمیر فرمایو لا تکونو ابناء الدنیا وکونو ابناء الاخرہ چاہیے تو مجھے پاک محمد کریم سائیں جے کو چاہو وہ سچا چاہو تو حضور سچو لڑیا چاہو حضور بلند آواز سے حضور نصیر آباد وارو ہے مجھے عقیدہ مجھے بزرگن جو عقیدہ مجھے مرشدن جو عقیدہ مجھے استادن جو عقیدہ مجھے جماعت جو عقیدہ ہے آسمان ہے تھکی سکے تو زمین متھے بنی سکے تھی کائنات جو نظام در حق پر حق تھی سکے تو اللہ جے قرآن میں بھی شک نہ ہے تو مجھے مٹھڑے محمد جے فرمان میں بھی شک نہ ہے ہانے بھری لائے ہوئے حضور فرمائے ماں محمد کریم تے کلمے پڑھنا وارو دنیا جا پٹر نہ تھی جو آخرت جا پٹر تھی اجمانو بیمان چھوتو تھے یا بھوجے کرے یا لالچ جے کرے یا بھوجے کرے یا لالچ جے کرے مانو بیمان تھی تو لالچ ایڈی ودھی ہوئی یا خدا جو قسم ایڈی ودھی ہوئی یا لالچ جو ونی خیرت ہے بابا سی رحمت اللہ علیہ کڑے دفعہ کڑے واقعہ بدھائے اسپیشل برانچ جو ہمراہ ہے اب آئے تھے گالان بولان کی اجازت نہ ہے چاچا یا بھجی ون یا چپ کرے گئی رہا اگر جن بھی کب تھے تم آگے تنگ دھو کرے یا گئی رہو گالیو ون پکری گال کر بابا سنگھ رحمت اللہ علیہ لالچ تے کو واقع بدھائے بابا سنگھ رحمت اللہ علیہ بدھائے تو بڑو بادشاہ ہو زبردست بادشاہ ہو وڈو جو محل ہو سجی رات انہیں محل میں بلب برندہ ہا چراغان ہوندو ہو ہکڑے نہیں آدھی رات جو ہمراہ اتھیو بادشاہ کمرے ماں نکتو باہر پہنجے بنگلے میں اندر بڑا بنگلہ بلب برن پیا فرشتے ڈٹھیں تکاش ہے چمکے پئی صفحی چمکے پئی آدھی رات جو اکیلو کوٹ میں اندر پہنجے بنگلے میں ڈٹھیں تکاش کو ہیرو کو موتی اچھا ہے چمکے تو ہے دو نچیں ہم نتم پنجے ہتھو دیں تا کھانگھارو ہو وٹھ جیو صفحہ پہنجو پانا کے چین بڑی نموئے وہ تو ہیڈی وڈی بادشاہی جو مارے کو کھانگھارے میں ہتھو دیں کہ نوکر کے چاہے ہاں کہ پٹے والے کے چاہے ہاں میں بڑی نموئے کھانگھارے ہے ڈٹھیں چھو دے کہیں کون ہے میں ہاتھ بتو دھوتا ہی صبح جو آئے ہو پانجے تختہ تے بیٹھو یہ کامٹ میں بھریو پیوا سب وزیر مشیر پہنتا جنے سینئر منسٹر آئے ہونے کی چیز ادھائے برے میں بری شے کہڑیا گال بدھ غلط جواب دینے تک گاٹو لاہی دو میں غلطی جی کا گنجائش کا نہیں انہیں جو سے آنے ایڈو وڈو مسلو آ تو کما کے محلت دے ماں جاچا تا کیا چی ہاں ٹھیکا گھنا نہیں ہے مول جیسے مہینوں تو چھٹ مانتا ہوں چی ہاں ٹھیکا تو مہینوں مول بکار بدھ غلط جواب دینے نا ان وقت مارا ہی دو میں اے صحیح نکتو جی علائے چھاتیو آبادشاہ کے مانوں کو پوچھ دو ہوتے برے میں بری شے کہڑیا یہ کوڑ گالا ہے انہیں کہ چی برے میں بری شے کہڑیا یہ گلا کرن انہیں کہ چی برے میں بری شے کہڑیا ابے اما جی بے فرمانی آہیں تو یہ سب شایوں بری ہوں نا برے میں بری شے کہڑیا کہ شراب پیان برے میں بری شے کہڑیا کہ ویاج کھائیں یہ سب بری شایوں پوچھ دو ہوتے ان کو اطمینان نہ تھے بس یہ پنجو ویس تبدیل کرے اگے یہ ریاستی نظام ہوں دو نڈیوں نڈیوں بادشاہیوں وری بی بادشاہی وری بی بادشاہی وری بی بادشاہی نکری ہو بی بادشاہی میں فقیرانوں لباس پائے یہ ماں کے کو نہ سنانے بولیو بولیو تبدیل کرے گھمندو وتے مانوں کو پوچھندو وتے برے میں بری شے کہڑیا برے میں بری شے کہڑیا کو کیڑی گال کرے کو کیڑی گال بی بادشاہی میں بازار میں گھومے پیو
ॾिठईं त हिकिड़े कुते जे ॻिचीअ में क़ीमती मोती पियो आहे लखनि जो। हार पाईंदा पाराईंदा आहिनि माण्हू, कुतनि खे बि हार पाराईंदा आहिनि। कुते जे ॻिचीअ में हार पियो आहे, उन में लखनि जो मोती आहे, क़ीमती मोती। हिन सम्झो त मालिक हिन जो ॼट आहे, लखनि जो क़ीमती मोती कुते जी ॻिचीअ में। माण्हू को पुछींदो कुतो कंहिंजो आहे, चई फलाणे जो आयो, हुनजे दर ते, चई ॻाल्हि ॿुध, कुतो तुंहिंजो आहे? चई हा मुंहिंजो आहे। चई इन जे ॻिचीअ में जेको मणियो पियो आहे, मोती बि नथो थिए मथां सम्झी वञे। चई तुंहिंजे कुते जे ॻिचीअ में जेको मणियो पियो आहे इहो ॾींदे? चई न ॾींदुसि। चई जेतिरा पैसा खपनी, यार मूंखे ॾाढो वणे थो इहो मणियो, जेतिरा पैसा खपनी मां ॾियां, इहो मूंखे ॾे। चई न मां न विकिणंदुसि न। चई ॻाल्हि ॿुध यार, मां मुसाफ़िर माण्हू आहियां, दुआ कंदुमि, मूंखे ॾाढो वणे थो। चई ॻाल्हि ॿुध, हरू मुर्द जो ज़िद आहे न, त पोइ मां हिकिड़ी पाट खीर जी भरियां, माण्हू गॾु कयां, राज गॾु थियनि, पोइ मुंहिंजे कुते सां गॾु तूं लक त मुफ़्त में ॾींदुमि। हिन दिलि में सोचियो त मूंखे को ॾिसे त कोन थो, खणी लकियां थो कुते सां। जी ठीकु आहे। लालच बुरी बला, लखनि जो मोती मिली वेंदो। जी पोइ सुभाणे 12 बजे। जी ठीकु आहे। हिन सां ऐलान कयो, कुते जे मालिक सुभाणे 12 बजे हिकिड़ो हमरा मुंहिंजे कुते सां गॾु पाट में लकींदो। ख़ल्क़त अचे टुटी, हेरो हे सीनियर मिनिस्टर साहब पहुतो, और हो कुतो काहे आयो? माण्हू कुतो बि लके पियो, हे बि लके पियो। बस वो मोती लाए हिनखे ॾेई छॾी। चिकण वञ, खणी आयो, जाते रहलो, उते पहुतो, मोती त वठी आयो, त हाणे हिन जो ज़मीर जाॻियो, पंहिंजो पाण खे बुझा पियो ॾे। चढ़े तूं वॾो वज़ीर, तूं कुते सां गॾु लकियो आहे, ॿुधी न मोए, कुते सां गॾु तोड़ खोट कहिड़ी हुई? दिल में सोची त बुरे में बुरी शइ लालच आहे। जंहिं मूंखे कुते सां गॾु लकरायो आहे, ॼण सां मां ॿुधी मरां त चङो, वञी बादशाह खे चवां थो त बुरे में बुरी शइ लालच आहे। चई ठीकु आहे, त ठीकु आहे, न त माराईंदो, हिन ज़िंदगी खां मौत भलो आहे। मोटी आयो, बादशाह तख़्त ते वेठो आहे। अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। जी अची वई? चई हा अची वियुसि। जी ॿुधाए त बुरे में बुरी शइ कहिड़ी आहे? चई लालच। जी बिल्कुलु ठीकु आहे। जी बिल्कुलु ठीकु छो आहे? वज़ीर चो बादशाह खे बिल्कुलु ठीकु छो आहे? चई अॻु तूं ॿुधाए त पोइ मां ॿुधायां। चई मां कुते सां गॾु लकियो अथमि। चई मां खांगारो कयो हुउमि। हिन ज़माने में असां मुस्लमान लालच जे करे अल्लाह खे बि विसारे था छॾियूं था, अल्लाह जे रसूल खे बि विसारे था छॾियूं। या क़ब्र में गॾु त दुनिया कोन हलंदी, खुदा जो कसम, या गुरबत तुंहिंजे लाइ भली आहे, या मिस्कीनी तुंहिंजे लाइ भली आहे। मां परवरदिगार जो कसम खणी करे हदीस थो पढ़ां, हिकिड़ी ॿिनी जहाननि जे सरदार काबतुल्लाह जो गिलाफ पकड़े दुआ घुरी ही, चई दे सुभान अल्लाह, बुलंद आवाज़ से। ॿिनी जहाननि जे सरदार काबतुल्लाह जे गिलाफ खे पकड़े दुआ घुरी ही। हुजूर फरमायो अल्लाहुम्मा अहयिनी मिस्कीना व अमितनी मिस्कीना वहशुरनी फी ज़ुमरतिल मसाकीन। हे नबी जन जो सरदार नबी, रसूलन जो पगदार नबी, कायनात जो महंदार नबी, हे अल्लाह जो दिलबर, हे नबी जन जो अफसर, हे शाफिए महशर, हे साकिए कौसर, हे बुलंदो बाला कदर, हे रहमत जो समंदर, चो सुभान अल्लाह। पाक मोहम्मद करीम साईं जे पाक लफ्ज़न जी माना थो क्या, मदीने जे मीर काबे जे खिलाफ के पकड़े दुआ घुरी ही। साईं जे लफ्ज़न जो तर्जुमो ॿुध, साईं जन फरमायो हो, ओ मुंहिंजा करीम रब, ओ मुंहिंजा मेहरबान मौला, तुंहिंजा अणगणिया एहसान जो मां मोहम्मद खे मिस्कीन करे पैदा कयो थी। मुंहिंजा अल्लाह मूंखे रहाई
جائیں بھی مسکینن سا موجا اللہ ماتھے مار جائیں بھی مسکینن سا اے موجا اللہ قیامت کے دہاڑے ماں محمد کریم کے اتھار جائیں بھی مسکینن سا غریبو مسکینو پریشان نہ تھیو تہاں جی نسبت مدینے جے سائیں سائیں اللہ جو قسم غریب مسکین مزدور پورہت حضور کے ڈاڈھا ونندا سائیں جن سفر تا موٹیا صحابی سبورا سائیں جن سا ملتا پیا ونن تکی پیا ہو پکائی نہ کیوں پانا میں اولا سو وہانے دعا گھرنے جلا تیارا صفا محبت سا بیٹھا ہو تھوڑی دیر وہندہ ہو کیڑا کیڑا محبت سا وہندہ انشاءاللہ اللہ سے کہا تکبیر شان مصطفیٰ عظمت صحابہ نعرہ تکبیر ذکر رسول جی محفلہ ما احسنک پانجے سائیں جے تعریف میں بلفظ تو چنا جن کی محبت مجھے سائیں سا سبحان اللہ دل سا چنا اج گالائیو یار تھی سگے تو اج تہاں جو رڑیوں رٹھل رب کے پرچائے وچھن تھی سگے تو تہاں جے محبت جے صدقے اج اللہ تہاں جو نالو جنت جے لسٹ میں لکھ رہا ہے تھی سگے تو تہاں جے فریادن جے کرے قیامت جے لہارے تہاں کے مٹھڑے محمد امیر جی شفاعت نصیب تھی بنے ما احسنک ما اجملک سبحان اللہ سبحان اللہ ما احسنک ما احسنک ما اجملک ان لفظن جی معنی بھی بدھو ما احسنک ان جی معنی ہے اے مدینے جا سائیں اللہ سائیں اما کے کیڑو سونو ٹھایو اے ما اجملک جی معنی بھی بدھو اے مدینے جا میر رب کریم تہاں کے کیڑو خوبصورت بنایو ما احسنک ما اجملک سبحان اللہ سبحان اللہ سرکار دو عالم کے رخ پر انوار کا عالم کیا ہوگا سرکار دو عالم کے رخ پر انوار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا جس وقت حلیمہ کی گودی انوار خدا سے روشن تھی اس وقت حلیمہ دائی کے گھر بار کا عالم کیا ہوگا ما احسنک ما اجملک سبحان اللہ سبحان اللہ ما احسنک معراج کی شب جب اللہ نے محبوب اپنے کو بلوایا معراج کی شب جب اللہ نے محبوب اپنے کو بلوایا سوچو تو صحیح ان دونوں میں گفتار کا عالم کیا ہوگا جس وقت تھے ان کی خدمت میں ابو بکر عمر عثمان علی ابو بکر عمر عثمان علی جس وقت تھے ان کی خدمت میں ابو بکر عمر عثمان علی اس وقت رسول اکرم کے دربار کا عالم کیا ہوگا ابو بکر ادھر عثمان ادھر ایک سمت علی ایک سمت عمر ابو بکر ادھر عثمان ادھر ایک سمت علی ایک سمت عمر ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا ما احسنک ما اجملک سبحان اللہ سبحان اللہ کھائی ہے قسم خود قرآن اصحاب کے دوڑتے گھوڑوں کی
قرآن پاک میں اللہ پاک پنجے پاک نبی جے صحابن سگورن جے گھوڑن جے ٹاپن جا بھی قسم کیا ہے چاہیے سبحان اللہ اے حدیث پاک میں ہک دفعے سبحان اللہ چمن سا ان بانے جے لائے جنت میں ہکڑو وڑ لگندو سبحان اللہ ماں کوشش تو کیا تہاں کھا ایتری سبحان اللہ چبرایا جو دعا تائیں جنت میں تہاں ہڑنی جے لائے جنت میں ٹھاہو کا باغیچہ لگی ونن قرآن پاک میں اللہ پاک پہنجے محبوب مصطفیٰ میر جے صحابن جے گھوڑن جے ٹاپن جا بھی قسم کیا ہیں والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأصبن به نقعا فوسطن به جمعا کھائی ہے قسم خود قرآن اصحاب کے دوڑتے گھوڑوں کی اصحاب کا جب یہ عالم ہو اصحاب کا جب یہ عالم ہو سرکار کا عالم کیا ہوگا اصحاب کا جب یہ عالم ہو سرکار کا عالم کیا ہوگا چاہے تو اشاروں سے اپنے کاجا ہی پلٹ دے دنیا کی چاہے تو اشاروں سے اپنے کایا ہی پلٹ دے دنیا کی یہ شان ہے ان کے صحابہ کی یہ شان ہے ان کے صحابہ کی سردار کا عالم کیا ہوگا ما حسنک ما اجملک سبحان اللہ سبحان اللہ سانجن سفر تا موٹیا مانو سانجن سا ملندا پیا ونن ہزارے مانو گھر تھی یا ایکڑو نوجوان صحابی سانجن سا ملیو اے مارے تک سائیں جنہیں ان پانجا ہتھ سانجن کے ہتھن میں بنا سانجن ان کے ہتھن کے جھلے بھی رہے سانجن ان نوجوان کو پوچھو پٹر تو ان جا ہتھ ڈاڑا سخت چھوہن تو ان جا ہتھ ڈاڑا سخت چھوہن ان نوجوان صحابی عرض کیوں قبلہ تہاں تو حکم کیوا قبلہ تہاں ہی تو حکم کیوا تو حرام نہ کھائیں دا کیوں حلال کمائیں دا کیوں سیما غریب پیئے جو پٹ رہا سیما روزانو صبح جو کوئی کھنی جھنگوی دو ہاں کاٹھیوں کپی دو ہاں سی کاٹھیوں سکائے بازار میں وکڑن دو ہاں حلال روزی کمائیں دو ہاں حلال روزی کمائن جے کرے قبلہ مجھا ہاتھ سخت تھی رہے ہیں نصیر آباد وارا جڑے ان غریب صحابی یہ چاہو تا ہزارے مانہن جے موجودگی میں بنی جہانن جے سردار پہنجے ان غریب مزدور صحابی جے ہتھن تا چومی ورتی مجھے سائیں فرمایو جہ غریب جا ہتھ حلال روزی کمائن جے کرے سخت تھی رہن وہ ان لائق ہیں جو ماں محمد ان جے ہتھن جو پوسو وٹا غریب او مسکین او ہاری او مزدور او محنت کش گنتی نہ کر تو مجھے مٹھڑے محمد کریم کے ڈاڑھو پیارو اللہ جا نبی بھی سچائے ہاں یہ آخری گال دو گیا اللہ جا نبی بھی مدینہ جمیر جا صحابی بھی سچائے اجھ گالا ہے وائدو تو کیا وری تجھے کوٹ جلدی نہیں دوں اجھ گالا ہے محبت سا گالا ہے اللہ جا نبی بھی سچا ہے مدینے جے میر جا صحابی بھی مجھے رازق رنو بھری ہے کاری ہو ماں کہتے بیارے پڑھا لے ہو گوٹ آئی کوئی کہ کیا رازق رنو آئے ٹھیک حاضری لگی ہوئی میں تو غیر حاضر کیا ہوں تو کہ پھر ہمارے خیال کر اللہ جا نبی بھی چاہو نا پچھاڑی میں بے وفائی چنی نہ ہے اللہ جا نبی بھی اے مٹھڑے محمد کریم سائیں جا صحابی بھی
بس ان کی تھوڑو سمجھ نگال کے تھوڑو سمجھ نبیین جی چونڈ بھی اللہ کئی صحابین جی چونڈ بھی اللہ کئی نبیین جی چونڈ بھی اے صحابین جی چونڈ بھی کو بھی شخص پنجی محنت سان نبی بھی نہ ہے تھو کو بھی شخص پنجی محنت سان صحابی بھی نہ ہے تھو جیکے نبی تھیانا ہاتھ تھی گیا جیکے صحابی تھیانا ہاتھ تھی گیا سبحان اللہ یہ گال سمجھنے کی کوشش کر تو محنت کرے ماسٹر تھی سکیں تو لیکچرر تھی سکیں تو پروفیسر تھی سکیں تو محنت کرے مولوی تھی سکیں تو محنت کرے ڈاکٹر تھی سکیں تو انجینئر تھی سکیں تو محنت کرے آفیسر تھی سکیں تو پر تو نبی بھی نہ تو تھی سکیں صحابی بھی نہ تو تھی سکیں ایک آپ سمجھا میں اچھے تھی نبی بھی جے کے تھیانا ہاں تھی گیا صحابی بھی جے کے تھیانا ہاں تھی گیا رب تو چاہے ان اللہ استفا آدم و نوحا چاہیے سبحان اللہ استفا ان اللہ استفا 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 تواری بولی تو گل ہے ان اللہ استفا استفا آدم استفا نوح استفا موسیٰ استفا عیسیٰ استفا ابراہیم استفا اسماعیل استفا موسیٰ استفا عیسیٰ استفا یوسف استفا داؤد ان اللہ استفا اصل میں استفا تواری بولی تو گل ہے استفا استفا رب تو چاہے سئی کائنات ماں با پہنجے نبیین کے چونڈیوں رب تو چاہے ان کی چونڈ ماں کئی تھا نصیر آباد وارا تو چونڈ میں غلطی کرے سکیں تو اللہ چونڈ میں غلطی نہ ہے کھنو تو غلط مانہوں چونڈے سکیں تو اللہ غلط مانہوں کے نہ ہے چونڈی دو تو غلطی کرے سکیں تو 5% وکام جی سکیں تو لالچ جے کرے تو غلط مرہوں کے چونڈے سکیں تو غلط مرہوں کی سپورٹ کرے سکیں تو موچڑن جے بھو جے کرے بھی تو کہیں ظالم کے ووٹ نہیں سکیں تو لالچ جے کرے بھی تو کہ غلط کردار جے مرہوں کے چونڈ رہے سکیں تو چونڈ میں غلطی کرے سکیں تو اللہ کے چونڈ میں غلطی نہ تھی گیا سبحان اللہ تو رب لالچ کھاں بھی پاکا اللہ کے کو دڑکو بھی نہ تھو رہی سکے وہ مرضی جو مالک کا جیو پرستیاں کرے ایک آل کے سمجھنے کی کوشش کر ان اللہ استفا آدم استفا استفا رب تو جمع چونڈیو ماں سجی کائنات ماں پہنجن نبیین کے چونڈیو استفا آدم استفا ابراہیم استفا اسماعیل استفا یعقوب استفا یوسف استفا نوح ماں سبنی کے چونڈیو میرے مارے تک صحیح استفا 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 ان اللہ استفا استفا آدم استفا نوح استفا موسیٰ استفا عیسیٰ استفا ابراہیم استفا اسماعیل استفا یعقوب استفا یوسف رب تھا جائے ماں سجی کائنات ماں پہنجے نبیین کے چونڈیوں استفا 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 وری چونڈلن ماں چونڈیوں تما دنم تہا کے محمد مصطفیٰ ہوتے استفا ہوتے مصطفیٰ ناڑیاں چاہیے سبحان اللہ اے وری اللہ معراج واری رات پہنجے محبوب کے عرشن سے گھرائے پہنجے محبوب جے شان کی وضاحت کئی سبحان اللہ چمندے تمام جملے چمندس دل جے محبت سا چاہیے سبحان اللہ مگر ریگ نہ ہے کرنی موجے رب معراج جے موقع تے پہنجے محبوب کے نالائن مبارکین سوتھو مانا جتن مبارکن سوتھو اللہ پہنجے محبوب کے عرشن سے گھرائے میرا جواری رات حضور کاتھے پاؤ تو عرشتے کاتھے عرشتے ہاں جنہیں حضور یہ مرے تک تو صحیح
ए मुझो विजदान थो चए जॾहिं हुजूर पंहिंजे पाक जुतन मुबारकन सूधो नालैन मुबारक आहिनि सूधो मुझो सी अल्लाह जे अर्श ते बीठो आहे मर तक ज़मीन हेठिन हुजूर मथे आहे आसमान हेठिन हुजूर मथे आहे सिदरतुल मुंतहा हेठा हुजूर मथे आहे बैतुल मामूर हेठा हुजूर मथे आहे छो त अर्श सॼी काइनात खां मथे आहे अर्श सॼी काइनात खां मथे आहे आदम सफ़ीजुल्लाह हेठा हुजूर मथे आहे नूह नजीजुल्लाह हेठा हुजूर मथे आहे मूसा कलीमुल्लाह हेठा हुजूर मथे आहे ईसा रूहुल्लाह हेठा हुजूर मथे आहे इब्राहिम खलीलुल्लाह हेठा हुजूर मथे आहे इस्माइल ज़बीहुल्लाह हेठा हुजूर मथे आहे मूंखे चवण दे मूंखे चवण दे मेराज वारी रात पंहिंजे महबूब खे अल्लाह जुतन मुबारकन सूदो अर्श ते बीहारे ॼण हीअ ॻाल्हि दुनिया खे ॿुधाई ॾिसण वारा ॾिसो ॿुधण वारा ॿुधो लिखण वारा लिखो सॼी काइनात मुंहिंजे पाक मुहम्मद जे जुतन जे हेठां आवाज़ चाहिए सुभान अल्लाह बुलंद आवाज़ सां ऐं तोखे ख़बर आहे न शान वारे नबी जे घर जो आलम छा चंद खजूरे आवाज अचण खपे यार चंद खजूरे जौ की रोटी और एक कटोरा पानी का चंद खजूरे जौ की रोटी और एक कटोरा पानी का तौर तरीके दुर्वेशों के तौर तरीके दुर्वेशों के मनसब है सुल्तानी का अल्लाह फरमायो नबियों खे मां चूंडियो ऐं हुजूर फरमायो इन्नल्लाह अख्तारनी वख्तारनी अहबाबुन व अस्हाबुन व असहारु हुजूर फरमायो मूंखे बि मुंहिंजे अल्लाह चूंडियो त मुंहिंजे सहाबनि खे बि मुंहिंजे अल्लाह चूंडियो जंहिंखे अल्लाह चूंडे उन ते तनक़ीद